جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اڄ تساں یقیناً تہاݙے واسطے بڑا وݙا ہک سرپرائز گھن کے حاضر تھیاں کہ اڄ میں کیڑھی جگہ تے موجود ہاں اور یقیناً اڄ تہاکوں کیڑھی جگہ دا وزٹ کرواوݨ ویندا پیاں۔ تساں حیران تھیندے پئے ہوسو، ملک پاکستان دا عظیم نام الحاج حاجی سلطان راہی صاحب دے ایں ٹائم میں گھر دے وچ موجود ہاں اور اڄ اساں تہاکوں حاجی سلطان راہی صاحب دے انہاں تمام جیڑھیاں انہاں دیاں یاداں موجود ہن، او وی ݙکھیسوں اور تمام دا وزٹ کرویسوں۔ اور یقیناً ٻہوں ساری دنیا حاجی سلطان راہی صاحب دی پرستار ہے۔ میں ایویں کیوں نہ آکھاں کہ ملک پاکستان، پورا پاکستان جیڑھا ہے حاجی صاحب دا پرستار ہے۔ تاں اڄ تہاݙے واسطے خصوصی جیڑھا ہے پروگرام، ایں ٹائم میں لاہور دے اندر موجود ہاں، حاجی سلطان راہی صاحب دے گھر دے اندر موجود ہیں اور کجھ یاداں جیڑھیاں انہاں دی زندگی دے نال جڑیاں ہوئیاں، اڄ میں تہاکوں او ݙکھاوݨ واسطے ویندا پیاں۔ تساں رہوݨے میرے نال نال، ڄلدے ہیں تے انہاں دیاں یاداں تمام دا وزٹ کریندے ہیں۔ ڄلوں تے حاجی صاحب دیاں تہاکوں یاداں ݙکھاؤں۔ اے ہے حاجی سلطان راہی صاحب دا او سوہݨا تے پیارا جیہا گھر، جتھاں کہ حاجی سلطان راہی صاحب دیاں یاداں موجود ہن۔ اور یقیناً اڄ اساں تہاکوں حاجی سلطان راہی صاحب دے گھر دا وزٹ کرویندے پئے ہیں۔ اور ایں گھر کوں ݙیکھݨ توں بعد یقیناً کہ اتھاں ملتانی شیشے دا کم ٻہوں سارا تھیا ہویا ہے۔ حاجی سلطان راہی صاحب دیاں یاداں موجود ہن۔ اور اے جناب سید یوسف رضا گیلانی صاحب کولوں ایوارڈ گھندے پئن۔ اے تساں ݙیکھ سڳدے وے، اے تمام انہاں دیاں یاداں موجود ہن۔ اور اڄ میں چاہندا پیاں کہ تمام یاداں جیڑھیاں ہن، او تہاکوں ݙکھائیاں ونڄن۔ اور اتھاں جیڑھا ہے، اے قرآن پاک دے جیڑھا ریہل ہے، اوکوں صاف کریندے پئے نے۔ تمام حاجی سلطان راہی صاحب دیاں یاداں ہن اور تمام یاداں جیڑھیاں ہن، اڄ تہاݙے نال شیئر کریسوں۔ اور اے تساں ݙیکھ سڳدے وے کہ ایں جگہ دے اُتے چارے کل وی موجود ہن۔ اے تمام حاجی سلطان راہی صاحب دیاں او یاداں ہن جیڑھیاں انہاں دی زندگی دے نال جڑیاں ہوئیاں ہن۔ اور ہر چیز جیڑھی ہے، او حاجی سلطان راہی صاحب دی یاد عیاں کریندی ہے۔ انہاں دا او وقت جیڑھا ہے، او ݙسیندی ہے۔ پرستاراں کوں تے یقیناً بڑا سارا ݙکھ ہوسی، تکلیف ہوسی کہ انہاں دی کمی جیڑھی ہے، او کوئی وی پوری نہیں کر سڳدا۔ لیکن ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ انہاں دی جیڑھی اولاد ہے، انہاں the family جیڑھی ہے، او کتنی ہک، مطلب، غم زدہ ہوسی کہ جنہاں دا ورلڈ فیمس شخصیت باب، درویش نما شخصیت باب، جنہاں کولوں جدا تھیا ہووے۔ اے تمام او ایوارڈ اور او چیزاں ہن جیڑھیاں حاجی صاحب نے اپݨی زندگی دے وچ وصول کیتیاں۔ اور حیدر سلطان صاحب جیڑھے انہاں دے بیٹے ہن، او یقیناً انہاں دے نقش قدم تے چلدے پئن اور او فلم انڈسٹری دے نال وی جڑے ہوئے ہن اور او تمام یاداں دے نال وی جڑے ہوئے ہن اور انہاں دی کوشش ہے کہ حاجی سلطان راہی صاحب دیاں یاداں کوں زندہ رکھا ونڄے۔ تاں ناظرین، اے حاجی سلطان راہی صاحب دا او گھر ہے، او جگہ ہے جتھاں حاجی سلطان راہی صاحب نے اپݨی من پسند، اپݨی زندگی دی ہر چیز کوں، یعنی اپݨے ہتھاں دے نال بݨوایا۔ اور اے ناظرین، تساں ݙیکھ سڳدے وے تمام چیزاں۔ اے حاجی صاحب مسجد نبوی دے سامݨے کھڑے ہن۔ اور اے جناب وقت دا سلطان حیدر سلطان، جیڑھا کہ ایں دور دا سلطان ہے، اے حیدر سلطان دیاں یاداں وی نال نال جڑیاں ہوئیاں ہن۔ ناظرین، اے ݙیکھ سڳدے وے کہ کیسا پیارا اور خوبصورت کم، یقیناً ایں دور دے وچ لوگاں کوں انہاں چیزاں دی قدر دا ہی پتہ کائنی۔ اور اے شیشے دا کم ہک بڑا خوبصورت طریقے دا حاجی سلطان راہی صاحب نے اپݨے دور وچ کم کروایا ہے۔ اور ایندے وچ تساں ݙیہدے پئے ہوسو کہ ویڈیو دے وچ میری تصویر ہی تہاکوں ڈبل نظر آندی پئی ہوسی۔ اے جناب حیدر سلطان صاحب ہن۔ اور اے تمام او یاداں ہن جیڑھیاں حاجی سلطان راہی صاحب دی زندگی دے نال جڑیاں ہوئیاں۔ اور اڄ اساں اتھاں آئے ہیں تاں ساکوں بڑا سارا مزہ ملا۔ یقیناً حیدر سلطان صاحب نے بڑی ساری ساݙی عزت کیتی، بڑا محبت ݙتی اور پیار ݙتا۔ یقیناً لوگاں کوں، لوگ ترسدے ہن کہ ایݙی وݙی شخصیت، ایݙے وݙے بندے دے نال ملݨا انتہائی مشکل ہوندا ہے۔ لیکن میں سمجھدا کہ جیویں حاجی سلطان راہی صاحب درویش نما شخصیت ہن، سادہ طبیعت دے شخص ہن، ایویں حیدر سلطان صاحب نے اپݨے اوں والد دی روایت کوں اڄ تک قائم رکھا ہویا ہے اور ٻہوں سارا پیار ݙیندن آوݨ والے انہاں تمام پرستاراں کوں، تمام لوگاں کوں۔ تاں ناظرین، حالی سٹوری مکی نہیں۔ میں کوشش کریساں کہ میں حاجی صاحب دی آخری آرام گاہ، قبر تے وی تہاکوں گھن ونڄاں، تاکہ اساں اتھاں ونڄ کے فاتحہ خوانی وی کروں اور حاجی صاحب دی آخری آرام گاہ تک تساں میرے نال نال رہسو۔ تاں ڄلدے ہیں حاجی صاحب دی آخری آرام گاہ آلے پاسے۔ اے حاجی صاحب سلطان راہی دیاں او یاداں ہن کہ جیڑھیاں کݙاہݨ وی نہ ختم تھیوݨ آلیاں یاداں۔ میں تہاݙے نال گفتگو وی کریندا پیاں ناظرین، لیکن ایں ٹائم we میرے الفاظ میرا ساتھ نہیں ݙیندے، کیونکہ میکوں اتنا ہک ݙکھ ہے، اتنی ہک مطلب انہاں دی کمی جیڑھی ہے، میکوں ذاتی طور تے محسوس تھیندی پئی ہے۔ اور میں سمجھداں کہ حیدر سلطان صاحب ہوراں دی بڑی ساری ہمت ہے کہ جیڑھے اتنیاں ساریاں یاداں کوں سینے دے نال لا کے، اپݨے والد دیاں یاداں کوں سینے دے نال لا کے۔ ناظرین، اے غالباً میرے خیال ہے او متار ہے جیڑھی شاید کہیں فلم وچ وی استعمال کیتی ڳئی ہووے۔ تاں اے تمام یاداں ہن۔ تاں ڳالھ کریندا پیاں میں کہ حیدر سلطان صاحب ہوری انہاں تمام یاداں کوں سینے دے نال لا کے کیویں زندگی گزریندے پئن، اے اوہی بہتر ڄاݨدے ہن۔ تاں یقیناً تساں میرے نال رہسو، ڄلدے ہیں اساں اڳی تے حاجی سلطان راہی صاحب دی آخری آرام گاہ آلی سائیڈ تے ڄلدے ہیں اور اتھاں ڄل کے تہاکوں حاجی صاحب دی جیڑھی آخری آرام گاہ ہے، اوندی وی زیارت کرویندے ہیں۔ تاں ناظرین، جڑے رہسو میرے نال۔